الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. معجزات سيد الخلق محمد صلى الله عليه وسلم. وشغل شو إسراء والمعراج وقت الربو عزمانا او جبريل را دارنا گو بینک هات پیغمبر علیه الصلاة والسلام بینک خوش لعزمانا گو یا جبريل و چه بینی خوشه یا جبريل و عزمانا و بینا که و یا محمد علیه الصلاة والسلام و بینا ماشطة خزمکار فرعون آقیزی فرعون اسکی فرعون پوری وان شاد کرجیرا خزمکار وانه محمد عليه الصلاة والسلام وقصته وچية مرة بيجا يا جبريل وقصته انه روكي پوری قزي فرعون شد کر گو شش دست کتا خار العرض گو دست خو آویتا شه گو بسم الله بنوی خاده قزا فرعون گو باوی من گو نا گو خدای منو باویته گو معنا خود خدا کی دن را عبادت کی غیر باوی من. گو اری خدای گو ایهانی باوی تو ام خلق کری. گو از باوی خود را بیجم گو هر را بیجم. خبر گیهان دا باوی خود فرعون. و یا فرعون باوی خود را گوت باو گوشته باشن کاش خدا کی دن را عبادتت کی غیری ته. گوش من را ونه و آنین. سه چار زار خوشی هبون. گو او جنکا آنین. گو ساکین فرعون گو تو خدا کی دن عبادت کی؟ گو اری گو او کی خدای؟ گو خدای عزمانانا ای از تتف خلق کری اجور را عبادت دکم ج مخلوق را ناکم. گو مجال تر سریان حتی تبی خدای خواب بترکنی وری من خدای خود. گوژن که گوزرانا که سر رو دانی گوژنک بعدی سریان او سه چار زاری و هورک آنی بود. هاتنا پیش فرعون ساکینان. فرعون گوتا چه کرد؟ گو والله گو از ور ناگرم سر دینی خواه. مخاده ناس کری خدای رب العالمین او عرض و عزمان گی خلق کری تخلق کری. او خدای منت نه خدای منی. و مادام وانه جنود خورا عسکر خورا گو حلاک حاضر کن حلاک مزن. آفی آسیته کرنی که آف کلاندن حتی گو دگیشت درجا که گو دستی خواهی که هستی تای بخونی هستی نبینی. گو کرکه ویا که گرتن گو تا گو چه؟ گو تو ناگری؟ گو نا والله و ناگرم. پیش چاوی ورگا کسا با چکن آفه. گو اید دیان گرتن گو تا گو چه؟ تو ناگری؟ گو نه او گرتن چکنه که هستی زاری ها پیش چاوی و سر آفت کرد. گو گشت هستی گو تا گو چه؟ گو والله از ور ناگرم. چکنه که گو گشت زاره که قنداغه ده ده حمی زده. گوش دست کاش کرن گو تمامی جو خب دی خدا قوون گرتی زاری هینی چی چی کرد. گو دست است هینی شرمجه. گو تا گو چتی وگری و نگری. خدا تعالی امر وزاری کرد گو بکلم شوره بکن. دیا خورا گو دیا من تسری حقی خمام مخوا. گو ما ترس بربي وربك الله بخدای منو تا یهانی عرض و عزمان خلق کرد. گو رابو گو خدای من از وری خنا گو هرم خدای من خدا کی تنه ای از و تف خلق کرد. گو کرک چاکرنی کی و جنک چاکرنی کی. پیغمبر علیه الصلاة والسلام جبريل تفير گو یا محمد و او قصتا زاری ماشطة بنت فرعون و بني خوشته بنا وزاري ويه. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. يا رب تمسر حق شاشنكي يا ربي حسكرنا خذ هندري مكي إيمانا ما قوم بك ثبات بسر مدي أمسر بالدين يا ربي. من حبيبتك قلت يا مقلب القلوب ثبت قلبي على دينك. Ya îhanê dil bi desta, dil bi desta nene ya Rabbî tu me sebit bikî ser îmanê ser rê heq tu me şaş nekî ya Rabbel Alemîn. Wa sallallahu ala seyyidina Muhammedin wa ala alihi wa sahbihi ecmaîn.